جیڑھا تکڑ کرے، ضد کرے بھئی قبریں تے نہیں ونڄݨا چاہیدا، اونکوں آکھو، قبریں دے اتے ونڄݨ حرام ہے تاں قبریں دے وچ ونڄݨ کیا ہے؟ پچھلے توں سمجھ کائنی، اڳلے ہمت کرو ذرا۔ یا سمجھ آئی ٻیٹھی ہے تے خوامخواہی میں چپ کیتی ٻیٹھن، رائی رکھی ٻیٹھن، یا تہاݙی تائید ٻیٹھے کریندن۔ جی، تہاݙی تائید ٻیٹھے کریندن۔ مؤیدین وی ضروری ہوندن۔ تے جیکر اساݙی کمپنی ہے تاں مؤید ہن۔ آئی سمجھ؟ ہوسی اساݙی کمپنی، کیونکہ عرس دا موقع ہے نا۔ او قبریں دے اتے ونڄݨ، او وچ والے حصے دی وجہ کنوں ہے نا۔ جائز یا ناجائز جیڑھا، او وچ والے حصے دی وجہ کنوں ہے۔ اگر کوئی دفن ہی نہ ہووے تاں قبر کیویں بݨسی؟ تاں لہذا اگر قبریں دے اتے ونڄݨ ناجائز ہے، وچ ونڄݨ ہی ناجائز بݨسی۔ ول وصیت کریں کہ جیڑھلے میں مر ونڄاں، جی، میکوں گھیل تے روڑی تے سٹائے۔ ہاں، جیڑھا بندہ آہدے کہ بھئی قبریں دے اتے ونڄݨ ناجائز ہے تاں او وچ نہ ونڄے۔ آؤ میں ذرا ایندے بارے چ او ڳالھ کراں جیڑھی ہر بندے کوں سمجھ آوے، انشاءاللہ سوکھی ڳالھ۔ سرکار معراج شریف تے تشریف گھن ڳئے ہن۔ جی۔ کݙیں سݨے یا پہلی دفعہ سݨدے پیو؟ آپ مکہ شریف کنوں تشریف گھن ڳئے۔ جنتی سواری براق دے اتے جبریل علیہ السلام نے واڳ پکڑی۔ نہ، حضرت میکائیل علیہ السلام نے واڳ پکڑی، حضرت جبریل علیہ السلام نے رکیب پکڑے۔ 70,000 فرشتیں دا جلوس، اڳوں پچھوں سڄوں کھٻوں۔ ایں اعزاز دے نال حضور کوں معراج واسطے گھن ڳئے۔ تے پہلا حصہ ہے اسراء، اسراء یعنی زمین دی سیر، او ہے بیت المقدس تک۔ حضور بیت المقدس جو تشریف گھن ڳئے، رستہ کیڑھا ہئی؟ جی، حضور فرمیندن، مررت بموسیٰ فإذا هو قائم يصلي في قبره، میں موسیٰ علیہ السلام کنوں گزریاں، معراج دی شب دے اندر، معراج دی رات دے اندر میں انہیں کوں ݙٹھے، او کھڑے تھی تے صلوٰۃ کھڑے پڑھدے ہن۔ جی، تاں ایندا مطلب اے ہے کہ مزار والا رستہ حضور کوں گھن ڳئن۔ مزار والا رستہ گھن ڳئن حضور کوں۔ تے جیکر مزاریں تے ونڄݨ جائز ہی کائنا ہئی، جی، تاں ٻیا رستہ تبدیل تھی ویا نا۔ لیکن کیڑھا رستہ گھن تے ڳئن سرکار کوں؟ کون گھدی ویندے؟ جبریل۔ کون گھدی ویندے؟ میکائیل۔ کون گھدی ویندے؟ ملائکہ۔ ما نتنزل الا بامر ربک، لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ فرشتہ پر نہیں مار سڳدا جب تک خدا دا حکم نہ ہووے۔ لہذا خدا دا حکم ہے، ہیں رستے کنوں ونڄݨا ہے۔ تاکہ کوئی بندہ میرے محبوب دی امت کوں مشرک یا بدعتی آکھے قبریں دے ونڄݨ کنوں، ہوں کوں معراج دا حوالہ تاں ݙے سڳیجے۔ میں ݙٹھے مزار صلوٰۃ کھڑے پڑھدن۔ صلوٰۃ معنی نماز ہی تھی سڳدے، درود وی تھی سڳدے۔ تے کھڑا کون تھیسی، جیڑھا ختم ہووے یا زندہ ہووے؟ لہذا حیات فی القبر دا مسئلہ وی حضور نے بیان فرما ݙتا۔ تے او مزار دے وچ ہن، حضور اتوں کیویں ݙیکھ گھدو نے؟ لہذا معلوم تھیا اللہ دے محبوب کوں طاقت ہے، ایں جہان وچ رہندے ہوئے اڳلے جہان کوں مشاہدہ کر سڳدے ہن۔ تے جیڑھا نبی ایں جہان وچ رہ تے اڳلے جہان کوں ݙیکھ سڳدے، ہوں جہان وچ رہ تے ہیں جہان والے کوں کیوں نہیں ݙیکھ سڳدا؟